دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے مئے بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت وہد ساہگیں نصیب۔ نبشتہ ءُ خیال زہیر شفیق شادئیگ ءَ ءُ منت ءُ مہروانی سلمان امین ءِ شونکاری ءَ چہ گومازی ادبی مجلس ءِ نیمگ ءَ درآؤکیں تاکبند گسد ئیگ۔ نبشتہ کنت کہ یک شاعرے ہما وہد ءَ وتی ازمی بالاد ءَ چہ آدگہ شاعراں گستا ءُ پیک کت کنت، وہدے آ گوں وتی ازم ءَ انچو ہمگرنچ بہ بیت کہ ازمی چہرگ ءُ دروشماں شر ءُ سرجمی ءَ آشنا ءُ پجاروک بہ بیت ءُ آہانی درشان ءَ توانائیں رنگ ءُ دابے ءَ کت بہ کنت۔ شاعری لبزانک ءِ یک انچیں پڑے کہ بازیں تک ءُ پہناتے ءَ گوں ہمگرنچیں ءُ شاعری لبزانک ءِ شیرکن تریں تہراں چہ یکے شمار بیت۔ اے سفر ءَ بازینے مجاں اندیم بیت ءُ بازینے گباراں چیر تریت ءُ بازینے وہد ءِ گاماں رست نہ کنت ءُ پشت کپیت۔ منظور بسمل بلوچی لبزانک ءِ انچیں درپشوکیں استالے کہ لبزانک ءِ کاروان ءَ ماں اولی سرپ ءَ وتا ماں ورنائی ءَ آورتگ ءُ سری کتگ کہ بازیں شاعراں داں آسری عمر ءَ اے منزل نصیب نہ بیت۔ آئی ءِ شئیرانی توامیں کتاب پہ شاعری ءَ گوناب انت۔ آ آپرنگ بہ بی یا ہشکیں کانیگ ءُ ساچ ءُ سانجارو بہ باں یا کہ دیدبامیں برمش بہ بی۔ منظور ءِ شاعری ءِ وتی جتائیں رنگے، جتائیں چیدگے، جتائیں لبزانی کماہگ ءُ ایر کنگ ءِ وتی طرز ءُ طریقہ یے۔ ساچ منظور بسمل ءِ شئیرانی سیمی کتاب انت کہ چہ گام پبلیکیشن گوادر ءِ نیمگ ءَ سال 2008 ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ اے کتاب نامدات انت پہ نمیرانیں استاد صبا دشتیاری ءِ نام ءَ۔ ایشی تہا منظور بسمل ءِ سلہیں دستونک ہوار انت ءُ کتابی دروشم ءَ اے بلوچی لبزانک ءِ پڑ ءَ اولی گام ءُ بنداتی ٹیکی انت کہ منظور ءَ پہ سنچ ءُ بودشت ساچتگ۔ ساچ ءِ پیشگال ءَ مجیب مجاہد نبشتہ کنت کہ چوش کہ منظور بسمل ءَ گالانی ہمسنگی ءُ شئیری چاڑ ءُ سنچ ءَ گوانزگ ءَ گون انت یا ما بگوشیں آئی ءِ بہشیز ءَ ہمراہ ءُ ہمگام انت ءُ اے شئیری چاڑ ءُ سنچ منظور بسمل ءَ ہمے رنگ ءَ پتاتگ یا کتب کجتگ کہ آئی ءِ توار منظور بسمل ءِ تیوگیں لبزانکی شئیری زندمان ءَ اشکنگ بیت۔ ساچ ءِ تہا دگہ شری یے ہم گندگ بیت کہ ہمک دستونک ءِ تہا شئیرے، بندے یا انچیں گالے لازم ہست کہ آ چو بتل ءِ وڑا سہرائے بیت ءُ لہتے شئیر انچیں ہم ہست کہ گوں کوہنیں بتلاں ہم گونگ انت۔ چو کہ ساہتے ہئور بہ بیت، سالے بہارگاہ داریت یا دست ہمودا کہ رسنت، پاداں ہمودا درنگ کنت۔ منظور بسمل ءَ بازیں انچیں شئیر وتی سلہیں دستونکانی تہا جاگہ داتگ انت کہ آ باندا بگندئے بلوچی بتلانی تہا گیشی یے بیار انت۔ چوش کہ دوزہی جنتی نہ بنت زانگ۔ منظور بسمل ءِ شاعری زند ءِ دراہیں تک ءُ پہناتانی انان ءَ گور کنت ءُ پرشتگیں ءُ ٹکریں لبزاں چنت ءُ یکجاہ کنت، نز کاریت ءُ وتی ہیالانی شاہیم ءَ تورش کنت ءُ آہاں ڈولداریں بستارے بکشائیت۔ منظور بسمل ءِ ہیال ءِ زر سک جہل انت کہ چشیں لبزاں گوں لیب کنت ءُ وتی خیالاں درشانیت ءُ مرواردیں ہیالے ٹہینیت ءُ وتی شاعری ءَ گوناب دنت۔ سلہیں دستونک لبزانک ءِ یک انچیں تہرے کہ تنی وہدی ما گوشت کنیں کہ بلوچی لبزانک ءِ تہا اینچو رواج نہ گپتگ۔ آؤکیں دور ءُ باریگ ءَ گمان بیت کہ شریں ءُ الکاپیں دروشمے ءَ جاگہ بہ کنت۔ منظور بسمل ءِ اے کتاب ءِ گیشتر شئیرانی کسہ ءُ بنگپ گوں گوست ءَ ہمگرنچاں یا کہ شاہ اش کشتگ ءُ نی پہ شئیری دروشم ءَ انچو کہ مجیب مجاہد گوشیت کہ منظور بسمل ءِ گورا چشیں لبز ءُ رد سک باز انت کہ آہاں منظور بسمل وتی شئیر ءُ پربنداں جاگہ دنت، آ بتل ءُ گوشتن ءِ داباں یا آہانی چہرگ ءَ جناں۔ بگندئے باندات ءَ ہمے ہم چو ایدگہ بتلاں رواج بگرنت ءُ بتل جوڑ بہ بنت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔